است این 12 سال گذشته ما 3 تا به استفاده دادیم. یک تا کارخانه کارکرد سنگو شلمشغل، یک تا کارخانه کارکرد گیاه که نمونهش شما دادیم، یک تا کارخانه کارکرد خرد هم باشد نفت. از اون محصولات نفتی میشود، مثلا که اینجا کم بیش بنزین میشود و بعد سرکه میشود محصولات زیرا. این طرف کارخانه دستی راست داریم کارخانه کارکرد سنگ ها هستیم. جامعه دوره محصولاتش محدود الگانت. با تشریفی سفری کاری رو باید دولت خود کشیده گفتیم. این طرف سال بندی میشه اینجا اون طرف سال بندی هم سال گذشته کردیم اینجا درست سر دستگاه اجرای پرزیدنت ساختمان است دستگاه اجرای پرزیدنت کردیم مبلغ گذارش بود اینجا کارخانه که نوی تشکیل کردیم کارخانه سنگ و شغال ولی کارخانه کارکرد سنگ است از سنگایی که اینجا بودگی هر خیل بچه رو تیار میکنن برای مسئله ساختمانی استفاده میبریم بعد در این طرف نمی‌بینیم از کارخانه که نوی که منتشر کردیم سال استفاده بودگی هستیم انا اینجا فرودگاه میشود اینجا هم ما سنگ و شغال کشتیم تیزه تپس کردیم سنگ و شغال کشتیم اینجا هم کدام گردی همین پرچه میشود بلوش باغ میشود اون طرف هم خیلی اینجا اسفالت میشود اینجا کارخانه آب است آب نوشاکی آب نداریم به همین خاطر است از نسلش را تبدیل کرده است یا ما خبر داشتیم اون رو نگفتیم اینجا میخیم کارخانه کارکرد نفت و گاز داریم دو تا کارخانه در اینجا داریم حتی حسن کمپانی هست داریم حتی دیگه کارخانه جمعیتی چی هست نفت و گاز جمهوری اسلامی لکه کار کرده است ذخیره طبیعی که هست کمتر هستن ذخیره طبیعی کارکرد کردن نکار است و چی خاطر که چپوری چوهایی که ما داریم اما تا 2200-2400 متر است وقتی که متخصصان ما دیگه دولت ها دعوت کردیم اومدن از عربستان مصر عربی مصر دولت اومده بودن اینجا دیدن بعد از ترکیه اومدگی بودن سفیر ترکیه خاتمی اومده قدیس کوروش اومدگی بودن بوده سفارت ترکیه در اساس فرمان پرزیدنت جمهوری اسلامی وابستگی است نهایت همین بلجونده تشریف آوردگی بودن ما قبول کردگی بودیم بعد اومده دیدن همون خلاصه اومدن که باید که چقوری همین فرمان آمدن چوهو باید که 6000 متر یعنی که 6 کیلومتر باشه متاسفانه در ما خیلی تجهیزات نداریم لیکن در آینده هست ما بین همدیگر شرطنامه تفاهم امضا کردیم با رسمیت در آوردگی هستیم در آینده کاربری میکنیم یک شهر که نوی بالجوان بنیاد مییابد کمی شرح میدادید که چی میشود قسمت چی ها کدام انشاءات های نو پیدا میشود اساسا در اساس دستور سپورشوی روبرت دولت دیگه است اسمش ما چیزی خرید کرده گذاشتم نوحه بالجوان خودش نوحه زاده استقلال است دومی فوریه سال 1996 با تشبث به واسطه روبرت دولت تصدیق داشته است اون نقشه گنرالی که ما در جلسه حکومت بررسی نمودیم از طرف متخصصان شهرآفر و کلیان لایحه بندی کرده گشتگی هستند با خلاصه کمیته وزارت‌های داخلدار هم از ساختارهای داخلدار گرفته شده است با حکومت جمهوری اسلامی پیشنهاد کردیم مقصد از همین عبارت است که آینده ناحیه بالجان مرکز ناحیه بالجان یک سیمای دیگر داشته باشد در اونجا از طرف چپ دریای تلخک میشد مساحت عمومی همین نقشه گنرالی که در اونجا هست 112 هکتار زمین می باشد در اونجا رشد اینفراستراکچور ساحه همه ساحه به نظر گرفتگی هستند از آن جمله خدماتی و معیشی و اجتماعی طبی همش فرهنگی و سیاسی همش از آن جمله در آنجا بناهای بلندشونه نه کم از 50 شونه و بناهای بلندشونه که عموم برای زیست عموم هستند بعد بناهای استقامتی هم به نقشه گرفتگی هستند بناهای استقامتی نه کم از 2 شونه هستند بعد قسمت آخرش خونه‌های محلی که میشود هر یک آشونه موافق با طلبات همین مردم میشود شرایط مردم همزمان در اونجا پس خط آب کوریزی میشود آب نوشاکی میشود خط آب کوریزی یعنی خط تشطیب میشود حوضهای پاک نگهداری همون میشود در مساحت 6 هکتار زمین حوضهایی که تازه میکنند ما با زبان روسی очистительные сооружения میگیم آیا میشود همش در همون لایحه نشون داده گشته است
дар онҷа литсеи касби техникӣ мешавад ки бо ҳамкори вазорати меҳнат ва муҳоҷират ҳастад, аллака лоиҳа тарҳрезиштагӣ ҳастааст, аллака дар нақшашондагӣ ҳастем. баъд дигар нишотҳо соҳаи тибқатӣ мешавад, баъд марказҳои хизматрасонӣ мешавад. Балҷон ноҳияи кишоварзӣ аст. соҳаи кишоварзӣ, соҳаи чорводорӣ ва соҳаи боғдорӣ ҳастанд. ҳар корхонаи санъатӣ дорем, чихеле гуфтем ки кам ҳастанд, лекин дар оянда дар асоси ки солҳои 2022-2026 солҳои рушди санъат эълон шудагӣ ҳастанд, мо дар асоси нақша чорабиниҳои бахшида ба сипасгоҳии истиқлоли давлатии ҷумҳурии Tojikiston таҳсил намудаи раиси ноҳия мо корбарӣ мекунем, бозам ҳаракат мекунем ки корхонаҳои хурди санъатиам дар ин ҷода ташкил намоем, ҷои кори нав моюс. корхонаи коркарди гиёҳҳои табиӣ дар ноҳияи мо дута мебошад. якта дар ҷамоати диҳоти сари хостор деҳаи шаҳидон мебошад, дигараш дар маркази ноҳия мебошад, дар деҳаи Балҷун, ҷамоати диҳоти Балҷун ҳолат кардастам. корхонаи дигараш ҳаста, аммо мо рӯзҳои наздик ба истифода метавонем айшам, аммо коркарди гиёҳ ҳам дута якташа ба расмият медорад, ҳамаш фаъолият кардастанд. бисёр як баҳои баландам аз тарафи мутахассис додам, ба чӣ хотир ки сохти ҳамон шумо дидед чорӣ кардагӣ ҳастанд, ҳамон маҳлулҳое ки ҳастад тайёр мекунад, ҳамаш ҷавобгӯи стандартҳо меъёрии ҷаҳонӣ мебошад. дар гиёҳи деҳқонӣ ёки дигар заминҳои хоҷӣ дар ноҳияи Балҷон ҳастанд, кишоварзӣ, чорабгоҳҳо, як ба маълумоти шумо расонида ҳастам ки дар ҷамоати диҳоти Сайф Раҳим вақте ки мо дуруст бароҳ монда тақсимоти заминро ба тариқи иҷора, вақте ки ба хоҷагиҳо тақсим кардем, ба ҳар як сари хоҷагӣ 1 гектар ба вай додем, аммо аъзонаи оила, вақте ки агар оилашон бисёртар бошад 1.5 гектар тақсим кардем. дар натиҷа зиёда аз 300 оила соҳиби замин шуданд. яъне ки вай таъминоти озуқоварии худашро таъмин кардан метавонад, амнияти озуқоварии худашро соҳиби замин шуданду соҳиби киштикор шуданд. яъне ки як манбаи сарчашмаи манбаи даромад ба ҳар як хонадони ҳамон шуд аллакай ҳаст. ин пешравӣ қобили дастгирӣ аст, лекин ба тариқи иҷора шарт намоянд додагӣ аст.